بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید کرنا سارے دوست ٹھیک ٹھاک ہوسو۔ تساں اپنا بھرا قاضی رضوان اپنے یوٹیوب چینل قاضی رضوان وچ حاضر خدمت۔ میں آخیا چلو دوستو، تساں دسی اوڑاں بارش تکی کنو، بڑی طوفانی بارش ہے تے ماڑا فون نہیں سجی جانا، فون ہی باہر نہ میں رکھی سکنا، کیاں کہ بڑی تیز بارش لین لگی ہے۔ اس بعد تکی کنو جا پانی جان لگیا۔ اللہ پاک خیر کرن۔